سامݨے جیڑھا سانڈ کھڑے، اڄ ایندا شکار تاں میں کر کے رہساں، نہ تاں بکھ کولوں میں مر ویساں۔ آ وے شیرو، اڄ تاں سانڈھیں آلی گھاٹی آیا ودیں، ݙسا تیݙی کیا خدمت کروں؟ نہ سئیں، خدمت تکلیف نہ کرو، میکوں لڳدے میں رستہ بھل آیاں اڄ۔ نہ شیرو، اڄ توں پہلی دفعہ ساݙی گھاٹی اچ آئیں، تیکوں خدمت توں بغیر تاں نسے ونڄݨ ݙیندے۔ نہ سئیں نہ، تساں بس خواہ مخواہ زحمت نہ کرو۔ نہ شیروا، زحمت آلی کیڑھی ڳالھ ہے، توں ساݙا مہمان ہئیں۔ آؤ اوئے رل کے خدمت کرو شیرو دی۔ وے برباد تھیون، میں تاں آکھے ہک ہوسی، اے تاں ترے کھڑے ہن، میݙا تاں پرزہ پرزہ۔